استغفره واستهديه. ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا، من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله. يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله تعالى، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. أما بعد، معاشر المسلمين والمسلمات، نحن في حاجة ماسة لمعرفة تاريخنا ومعرفة ديننا ومعرفة سنة نبينا صلى الله عليه وآله وسلم. وقلنا في الجمعة الماضية أن الله سبحانه وتعالى قد اختار لنبيه صلى الله عليه وسلم أصحابا لم يكن لأحد من الأنبياء ولا من الملوك ولا ممن حكموا الأرض مثل هؤلاء الرجال. الله سبحانه وتعالى إذا choisi pour le prophète صلى الله عليه وسلم des compagnons. Ces compagnons, c'est les meilleurs hommes qui ont accompagné une personne sur cette terre et à travers l'histoire. فلذلك أصحاب موسى قالوا لموسى عليه الصلاة والسلام: اذهب أنت وربك فقاتلا إنا هنا قاعدون. Les disciples de Moïse ont dit à Moïse: va avec ton Seigneur combattre, nous on restera là, on ne veut pas rentrer dans une bataille. أصحاب عيسى قالوا يا قالوا لعيسى عليه الصلاة والسلام: هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء؟ Est-ce que ton Seigneur, mais c'est notre Seigneur, est-ce que ton Seigneur peut nous faire descendre une table servie وهي في سورة المائدة هذه الآية. وأصحاب رسول الله صلى الله عليه وآله وسلم كما رأينا في الجمعة الماضية لن يستطيعوا أن يملأوا عيونهم وأبصارهم من رسول الله صلى الله عليه وسلم تعظيما له. Ils ont jamais pu visionner le prophète صلى الله عليه وسلم avec leurs yeux. Ils ont jamais regardé pleinement le prophète صلى الله عليه وسلم par respect et par glorification le prophète sallallahu alayhi wa alihi wa sallam. لذلك ذكرهم القرآن. قال الله سبحانه وتعالى: إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون. الله سبحانه وتعالى شهد لهم بالصدق. Ils sont des gens véridiques.
ceux qui sont toujours avec le prophète sallallahu alayhi wa sallam, qui n'ont pas de doute pour leur religion, ils n'ont pas de doute sur les promesses qu'Allah sallallahu alayhi wa sallam a faites pour eux. قال الله سبحانه وتعالى وهو يرضى عن هؤلاء الصحابة. الله سبحانه وتعالى il est satisfait des compagnons du prophète صلى الله عليه وسلم. قال الله سبحانه وتعالى والسابقون الأولون والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. Les premiers compagnons, les immigrés, les Midinois, et ceux qui les ont suivis dans le même chemin. يعني nous, le musulman, c'est le successeur du prophète sallallahu alayhi wa sallam sur cette terre. Mais bqach nabi sallallahu alayhi wa sallam hayy. Faman yuballighu hadhihi ar-risala? C'est qui va diffuser ce message? Est-ce que le prophète sallallahu alayhi wa sallam va sortir de sa tombe pour diffuser le message? Normalement, le musulman, c'est à lui de diffuser ce message. Ça veut dire que c'est une responsabilité sur le dos de chaque musulman. Il n'a pas le choix. Au moins, s'il ne peut pas diffuser le message avec sa langue, il doit diffuser le message avec son comportement. Il doit être un bon émissaire pour sa religion, le minimum. Le minimum. فلذلك الله سبحانه وتعالى رضي الله عنهم. Il était satisfait d'eux. Et en plus de ça, il les a fait rentrer au paradis éternellement. ثم الله سبحانه وتعالى تاب عليه les a pardonnés tous ensemble. يعني جاء les compagnons, الله سبحانه وتعالى les a pardonnés. Il a accepté leur repentir. قال الله سبحانه وتعالى لقد تاب الله على النبي والمهاجرين والأنصار الذين اتبعوه في ساعة العسرة. الله سبحانه وتعالى a pardonné le prophète ainsi que les muhajirin, les immigrés, ainsi que les ansaris, ceux qui habite Médine. Hadouma les compagnons du prophète sallallahu alayhi wa alihi wa sallam qu'on doit connaître, qu'on doit aimer, parce que l'amour de ces gens-là, c'est la preuve de l'amour du prophète sallallahu alayhi wa sallam. لأن لا يمكن أن نحب النبي صلى الله عليه وسلم بدون أن نحب هؤلاء الناس الذين يوصلون أوصلوا لنا سنة النبي صلى الله عليه وسلم ودين نبينا صلى الله عليه وسلم. On ne peut jamais aimer le prophète صلى الله عليه وسلم et être fier d'être de la communauté du prophète صلى الله عليه وسلم sans connaître ceux qui nous ont diffusé, qui nous ont transmis cette religion. كي فاش انت غادي تكون كتشري من عند شي واحد وواحد يجيبك السلعة وانت كتعرف هذاك اللي عنده السلعة اللي كتجيب من عنده السلعة ولا ما تعرف اللي كيجيبها لك؟ لا يمكن. لازم تعرف الواسطة الانترميديير. واش فيابل واش لي با فيابل اسكي لي فيريتيك اسكي لي بيان با بيان لازم تعرفو. هادشي في الدنيا كنديروه اوتوماتيكمون دون لو بامون اون فا لو فير اوتوماتيكمون. Et on va même, si on peut avoir des informations beaucoup plus profondes sur cette personne, on peut aller chercher derrière lui. لكن لما كان الدين ديالنا اللي هو سبب دخولنا الجنة واللي هو سبب العزة والرفعة في الدنيا والآخرة فنحن لا نهتم كثيرا به. On ne fait pas trop attention à cette religion qu'Allah سبحانه وتعالى nous a donné par sa faveur. إذن الله سبحانه وتعالى il les a pardonnés tous ensemble. Et même quand il y a une erreur d'un compagnon, il le cite, il descend son pardon à travers un verset qui va être récité jusqu'à la fin des temps. حتى لما بعض الصحابة ils ont fui la bataille de Uhud. هربوا من لا باتاي تاع احد وكانوا كيعايروهم الناس منهم الشيعة كيعايروهم تيقول لهم هربتوا خليتوا النبي صلى الله عليه وسلم واخا هما الا هربوا وكان الحرب
نقولوا ما كاين مشكل، الناس خافت على نفوسها، حنا دابا هاربين، ما كاين لا حرب لا والو، هاربين من النبي صلى الله عليه وسلم، من دينه. هذا هو المشكل. On peut comprendre une personne qui va fuir la bataille parce qu'il a peur de perdre sa vie. Lakin nous, pourquoi on fuit cette religion? Pourquoi on fuit le prophète sallallahu alayhi wa sallam? Pourquoi on ne le suit pas alors qu'il est venu juste pour nous faire entrer au paradis? Il ne demande pas de quitter le banan, de ne pas vivre. Il nous demande juste de ne pas faire tout ce qui est interdit. De ne pas boire de l'alcool, de ne pas voler, de ne pas transgresser les lois, de l'être humain, de ne pas mentir. Parce que quand on est là, quand on a fait la prière, vous avez 24 heures, et les 5 prières, elles durent 15 minutes dans la journée. Qu'est-ce qu'il nous demande de plus? فلذلك الإنسان le jour du jugement dernier quand il est عياذا بالله en enfer, il demande à Allah سبحانه وتعالى fais-moi sortir de l'enfer. Et pour le j'ai demandé un des œuvres minimes. Qu'est-ce que je vais te faire? Quand tu m'as dit que je suis là, tu ne voulais pas. T'as refusé. Tu suis ceux dont la vie est leur but. Rah le muslim, rah dunya machi hiya le hadaf dialo. Ya ibadallah, idha lam takunu tisma'oun, isma'ouha minni. Wa min rabbikum subhanahu wa ta'ala. Ad-dunya laysat hadafan lil muslim. Le banan, c'est pas un objectif pour le musulman. C'est un moyen pour rentrer au paradis. Ceux qui renversent les objectifs et les moyens, ils prennent le mauvais chemin. Ils ne prennent pas le droit chemin. L'ikishabu. Bien, dunya hiya le maqsid nta' al-hayat dialo, rah khata, rah soya ou l'hsab. Rah dunya, rah ma indaha ma tatswa hatta haja. Rah ma tatswa walu. Rah ma tatswa walu. Ou choufou l'nas. اللي كان كيملك الدار وكيملك الطوموبيل راه بقات موقفه، الدار وقفه الطوموبيل فينا هو مولاها ان شاء الله. اصبح في خبر كان اللي بلو. لذلك الله سبحانه وتعالى تقول للصحابه لما مروا على قوم لوط على الديار ديالهم كونزيين ايزون باسي بار لي لا سيتي، قال الله سبحانه وتعالى ديتخوي، كيقول لهم الله سبحانه وتعالى وإنكم لتمرون عليهم مصبحين وبالليل أفلا تعقلون. Vous passez chaque fois par les demeures, les maisons, les gens qui ont été, qui vivaient ici avec leurs enfants et les enfants qui bougeaient dans tous les sens. Ils sont où les gens qui étaient là? Ils doivent partir pour que d'autres gens viennent derrière. Ou l'héritage du bas monde et des cieux et de la terre, c'est Allah subhanahu wa ta'ala qui hérite. Et d'ailleurs, Allah subhanahu wa ta'ala, كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام سبحانه wa ta'ala. إنا نحن نرث الأرض ومن عليها. C'est nous qui héritions, qui vont hériter, et les héritiers de la terre et ce qu'il y a dedans. لذلك الصحابة رضوان الله عليهم كان si l'un d'entre eux il va commettre une erreur, parce que pour nous sahaba c'est pas des gens, des anges. Sahaba c'est des êtres humains, ils peuvent faire des erreurs, mais leurs bonnes œuvres prennent le dessus incombe les erreurs. يعني احنا كنامنوا بان اليوم القيامه عندنا ميزان، هي ان بالانس، عندها جوج الكفات، فمن خفت فمن ثقلت، وهما عندهم بزاف الحسنات، ودوك السيئات صغار ما عندهم ما يديروا لهم، ايزون انورميمون دو بونز اوفر، وهذوك لي بوتيت زيرور اي سون باردوني، هذا هو
loin la foi les gens, les musulmans, pour les compagnons du prophète sallallahu alayhi wa alihi wa sallam. فَلَمَّا فَرَّ بَعْضُ الْقَوْمِ Ils ont fui la bataille. وَمِنْهُمْ عُثْمَانَ رضي الله عنه وما كنحشموش نقولوا فلان فلان دار لأن احنا عندنا المعصوم هو النبي صلى الله عليه وسلم celui qui ne fait pas d'erreur c'est le prophète صلى الله عليه وسلم. On n'a pas un imam ou un compagnon qu'on va adorer ou la glorifier. Mais le prophète صلى الله عليه وسلم a respecté et a glorifié et a obéi à ses ordres. Mais le Nabi صلى الله عليه وسلم هو المقدس. فبدأت عيرو الناس بدأت عيرو عثمان تقولوا له انت يا كن كنت بعدا غير كن كان ما تهربش وتخلي النبي صلى الله عليه وسلم فأنزل الله سبحانه وتعالى قرآن. Regardez l'importance de ces gens-là. ماشي عندنا احنا عند الخالق ديالنا الله سبحانه وتعالى. Quand il a entendu qu'il y a des gens qui voulaient rentrer par cette porte pour rabaisser le niveau ou la insulter à travers l'événement les compagnons du prophète anzala Quran قال الله سبحانه وتعالى إن الذين تولوا منكم يوم التقى الجمعان ceux qui ont fui la bataille le jour de Uhud إن الذين تولوا منكم يوم التقى الجمعان إنما استذلهم الشيطان ببعض ما كسبوا c'est le شيطان qui les a fait fuir la bataille parce qu'ils ont commis quelques erreurs, quelques péchés. فالإنسان اللي كيكون بعيد عن الله عرف راه الشيطان قابطو مستولي عليه. إنا أرسلنا الشياطين على الكافرين تؤزهم كتبعهم. كتلقى إنسان غادي في الشر مدفوع شكون اللي دافعو وإلا جا الخير بطيء جدا. Quand il est dans les passions et les désirs, et dans l'autre côté, il est très actif, il est en forme. Mais quand il va faire une adoration qui va lui permettre de rentrer au paradis, il est très lent, il est enchaîné, il ne peut pas. Alesh, pose-toi la question. Alesh, qu'on a l'âge à l'âge de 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 téléphone, certains que de l'âge de علاش علاش ما كنبغي نقرا صفحه القران ما كنقدرش جو بو لو با لير اون باج دو قران و ابروندر لي زونفون نقول ابروني دو فيرسي بار جور ان فيرسي بار جور والله ما كيحفظوا ايه وحده وانا نقول لكم جربوا تحفظ ايه دو القران بالنهار شنو تقدر جربوا واش تعرف واش الشيطان خدام ولا لا يمكن لك تبقى جالس كتهضر مع واحد في القهوه ساعتين تتغرف القهوة وتتفرج الغادية والجاية والصلاة كدوش الظهر والعصر وانت تتفرج بكل مشكل. ولكن باش تقرأ صحاب القرآن تقيل القرآن راه مسكين معلق في سنين وفي المالية والفاق. فإذا لما قال الله سبحانه وتعالى إنما استزلهم الشيطان بعد ما إنزلوني C'est quoi le problème qui les a fait fuir de la bataille? C'est pas la peur, c'est que Shaytan il les a enveloppés, il les a poussés à désobéir au prophète sallallahu alayhi wa sallam. Lakin, il ne faut pas s'inquiéter. Toujours il y a une porte de repentir, il y a toujours un essieu. Parce qu'on est en train de demander au miséricordieux. C'est pas une personne qui va nous pardonner, c'est pas une personne qui va accepter notre repentir, c'est Allah subhanahu wa ta'ala. Et ces portes, ils sont ouvertes tout le temps. Fait Allah subhanahu wa ta'ala, abouab al-rahma diyalu, abouab al-tawba, maftouha da'iman. Falidhalika Allah subhanahu wa ta'ala, innama stazallahum al-shaytan al-ba'adina kasabu, wa laqad afa Allahu anhum. Allah subhanahu wa ta'ala les a pardonnés. Wa laqad afa Allahu anhum. إن الله غفور حليم. إذا هؤلاء الصحابة حتى اللي كيجي واحد اون ايرور كينزل القرآن يقول له هاد الناس هادو سي فغي إلا في اون ايرور مي جو لي باردون سيت ايرور باسكو إل ميريت سي كيلكان كي أن كور بلان دو فوا إي بلان دامور دالله سبحانه وتعالى إي دو سون بروفيت عليه الصلاة والسلام. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم استغفروه إنه كان غفارا.
الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحابته ومن يؤمن وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد فكان النبي صلى الله عليه وآله وسلم في فتح مكة يريد أن يفاجئ قريشا بالدخول إلى مكة بدون حرب ولكن يريد أن يأخذهم على حين غرة فكان النبي صلى الله عليه وسلم قد أخفى عزمه على محاربة مكة أهل مكة عين والدخول إلى البيت الحرام. النبي صلى الله عليه وسلم voulait aller conquérir la Mecque, mais il essayait de dissimuler son attaque. Comme ça, les Mécois ne fassent pas attention et du coup, il peut rentrer sans bataille et sans problème. وقال الصحابة attention que quelqu'un fait face la commission pour les gens de la Mecque. عندك شي واحد يمشي يقول لهم أو دير جايكم النبي صلى الله عليه وسلم. وواحد النهار جالس النبي صلى الله عليه وسلم فإذا بجبريل يأتيه بمعلومة بخبر خطير. النبي صلى الله عليه وسلم أسي لونج جابرييل est venu voir le prophète صلى الله عليه وسلم en lui donnant une information très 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 important et très dangereuse. شنو قال له؟ قال له دير واحد الصحابي un compagnon. احنا دائما pour que vous sachiez c'est quoi l'importance de ces compagnons chez Allah سبحانه وتعالى ماشي chez les gens. لان الانسان اللي بغى يكون عنده une place entre les gens c'est pas par rapport à son argent ولا par rapport à sa notoriété ولا par rapport à son pouvoir. لان دائما هذا اللي عنده الفلوس كاين اللي يكسر منه ولكن اللي عنده البوفوار كاين واحد فوق منه في الدنيا هكا داير الدنيا لا بد يجي واحد فوق منك لا عندك 4 دراهم هو عنده 14% واحد عنده 14 مليار واحد عنده 14 بليون كاع الرقم ما تعرفوش. الا بغى الانسان يكون بصح عنده شي قيمه في الدنيا خصو تكون علاقته بالله مزيانه. إذا كان الصحابي لما قال له يا رسول الله دلني على عمل يحبني فيه الله ويحبني فيه الناس وهي لا شوز كو تو الموند دوموند كيقول يا رسول الله مونتخو موا اون اوفر دون لي جون بو ميمي اي الله سبحانه وتعالى بو ميمي. فقال النبي صلى الله عليه وسلم ازهد في الدنيا يحبك الله ديليس لو مامون اوتوماتيكمون الله سبحانه وتعالى فاتيمي حاجه اللي ما نقدروش نديروها حنا. زهد الدنيا يحبك الله وازهد فيما عند الناس يحبك الناس et délaisse tout ce qu'il y a dans la main des gens. Ne regarde pas ce qu'ils ont dans la main, ce qu'ils ont dans la poche, ce qu'ils ont dans les comptes. زهد فيما عند الناس يحبك الناس. Tout simple, c'est une règle très très simple. فإذا جاء الصحابي يقول جبريل يقول النبي صلى الله عليه وسلم الصحابي الفلاني حاطب بن ابي بلتعه، هذا الصحابي سميتو حاطب بن ابي بلتعه، on n'a pas honte de citer le nom et le prénom de cette personne. C'est pas, يعني normalement, on doit cacher son nom et son prénom parce qu'il a fait une erreur. Au contraire, parce que ce qu'Allah lui a donné, il lui a changé le statut de quelqu'un qui était dans le débit, il était débiteur, il est devenu créditeur. Il était pêcheur, maintenant il était parmi les gens au paradis le plus haut. Ça, c'est une erreur. Voilà qu'il y a un jour à l'idée. Ce qui nous intéresse, qu'est-ce qu'il a fait pour rattraper son erreur. Je veux dire, je suis sûr que je ne sais pas. Fait, je vais vous dire, je vais une lettre, le Quraysh qui dit voilà, le Nabi sallallahu alayhi wa sallam va vous attaquer le jour, tel jour, avec
combien de soldats, avec kada, kada, en détail. Et pour faire passer le message, il a demandé à une femme de mettre, de transmettre cette lettre à la Mecque, mais il lui a donné un astuce, c'est de mettre la lettre entre ses tresses. Comme ça, personne ne peut lui demander, même si elle tombe dans un checkpoint pour être, pour qu'on vérifie ou là, qu'on regarde ce qu'elle a, on ne peut jamais lui demander d'enlever son hijab. La lettre dans sa tresse, où Allah subhanahu wa ta'ala il a informé son prophète alayhi salatu wasalam, qu'allahum siru nabi sallallahu alayhi wa sallam, satajidun fi indaha risalatun qad wada'atha fi dhafiratiha. Nabi sallallahu alayhi wa sallam il aura dit, allez partez dans tel endroit, vous allez trouver une femme avec le message qui est tressé avec ses cheveux et caché avec un foulard. On doit croire à tout ce qu'il nous dit le prophète sallallahu alayhi wa sallam. قالوا لها اخرج الكتاب سورتي لا لتر قالت لهم جي با د لتر سورتي لا لتر جي با د لتر سورتي لا لتر جي با قالوا لها شوفي لا تخرجين الكتاب او لنضعن الثياب سواء فو سورتي لا لتر سواء اون فا فو ديكوفريغ باش نجبدوا الكتاب فهي قالت لهم فوالا بلاتي الا في سورتي لا لتر ابورتي او قول صلى الله عليه وسلم à la mosquée où la personne concernée est assise entre les mains du prophète في المفهوم الجديد دابا نتاع هذا تتسمي خيانة عظمى تنحكموا عليه بالشنق بالقتل هكا تيحكموا عليهم الناس فلما سمع عمر كنت عمر رضي الله عنه a entendu que حاطط لا يتعى il s'est mis debout il a sorti son épée en disant au prophète صلى الله عليه وسلم laisse-moi lui couper la tête mais qu'adr si dir si haja sans autorisation. Yani s'il le fait, c'est pas lui, c'est par rapport à l'obéissance au prophète sallallahu alayhi wa sallam. Manat si drabu ya Rasulallah, est-ce que tu peux me donner la permission? Fa qallu Nabi sallallahu alayhi wa sallam premièrement, pourquoi tu as fait ça? Qal ya Rasulallah, inna li ahlan du'afa fi Makkah. وليس لي نصير ولا ولي قالوا جي فامي مي جي با دالي على ماك تو لو موند ا دي اون فامي ا دي زاليي بور لو بروتيجي بروتيجي سا فامي موا جي ريان جي بيرسون فا جو فو لي فير سو بيان جافونس سو بيان القريش كوم سا ايل برين اون كونسيديراسيون سا ايل بروتيج ما فامي قال انا عرفتيش غادي ندير فيهم خير هكذا منين غادي يدخلوا ويوقع شي مشكل على الاقل اهلي وحبابي ما يتقاصوش فهو الى بونسي بيرسونيلمون قال نشوف كيفاش ندير فقال له عمر يا رسول الله هذا منافق ساساني بوخي فقال له النبي صلى الله عليه وسلم نو سي كيلكان كي يام الله سبحانه وتعالى سون بروفيت قال له هذا يحب الله ورسوله قال هذا يحب الله ورسوله عليه الصلاه والسلام وما يدريك يا عمر أن الله اطلع على أهل بدر فقال اعملوا ما شئتم إني قد غفرت لكم قال له tu sais pas c'est quelqu'un qui a assisté à la bataille de Badr et Allah سبحانه وتعالى il a pardonné tous les péchés à tous les compagnons qui ont assisté à cette bataille
même s'ils vont faire des erreurs, ils vont être pardonnés. Fallah subhanahu wa ta'ala lui a pardonné son péché et le prophète sallallahu alayhi wa sallam lui a pardonné cette erreur. Alej, c'est un compagnon du prophète sallallahu alayhi wa sallam. إذن هؤلاء هم صحابة الرسول صلى الله عليه وسلم نسأل الله سبحانه وتعالى أن ينفعنا وإياكم ما سمعنا وأن يعلمنا ما ينفعنا وأن يزيدنا علما نافعا ونسأله سبحانه وتعالى البر والتقوى من عمل ما يرضى اللهم إنا نسألك من كل خير سألك منه عبدك ونبيك محمد صلى الله عليه وآله وسلم نعوذ بك من كل شر نستعاذ بك منه محمد صلى الله عليه وسلم اللهم إنا نسألك أن تشافي مرضانا ومرضى المسلمين وأن تعافي مبتلانا يا رب العالمين اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم نعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم اللهم إنا نعوذ بك من أن نزل أو نزل أو نضل أو نضل أو نجهل أو يجهل علينا اللهم إنا نعوذ بك من جهد البلاء ومن درك الشقاء ومن سوء القضاء ومن شماتة الأعداء اللهم إنا نسألك يا أرحم الراحمين أن تجعل القرآن ربيع قلوبنا وذهب همومنا وغمومنا علمنا منه ما جهلنا ذكرنا منه ما نسينا رزقنا تلاوته آناء الليل وأطراف النهار على وجه الذي يرضيك عنا اللهم إنا نسألك أن ترحم جميع موتى المسلمين والذين شهدوا لك بالوحدانية والنبيك بالرسالة اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم ووسع مدخلهم واغسلهم بالماء والثلج والبرد نقهم من الذنوب والخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس اللهم ارحمنا إذا صرنا إلى ما صاروا إليه اللهم ارحمنا إذا صرنا إلى ما صاروا إليه اللهم ارحمنا إذا صرنا إلى ما صاروا إليه ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.